علشان اكمل مدرسة الولد، ولقيت قبالي مدرسة البنات. قررت ادخل مدرسة البنات واخبث، بس خباثتي راح تختلف هالمرة، راح اشعل ابو ابوهم. والله يا الله. وهسه ندخل جوا. اوبا يعني اوبا اوبا اوبا. كل ساعة انزل علم. شو اسوي هسه؟ خل اعوفه، خل اعوفه، عندي غير شي، غير خطط لهم. يلا خلينا نبلش الخباثات، تعالوا وياي. يعني لأن بنات تخلون المدرسة وردية، اخ من بنات واسلوبهم البنكي، اخ. وقررت ازور اول يوم الحانوت مع البنات. الا خبث، خل اخلي ميرندا ذوقوا طبخة شفاف. اوبا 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 اوبا. هلو خالة، اريد واحد لبلبي. عاشت ايدك خالة. يم يم يم. ايه حاشا نعمة الله، شنو هاي؟ وبديت اشوف المدرسة مرتبة، لازم اخلي بيها بلبلة. قررت افوت اول شعبة للبنات، اريد اشوف شكو ماكو هنا. بعد ترتيب، وهم لون بينكي، لون وردي، بعد ترتيب مو مثل حالنا الكتب. شوف خباتي، شوف خباتي. اوبا. خليني اكتب ذكرياتي. شفاف كان هنا. واي بول لكم. ادروني انسات، لبيت نداء الطبيعة. لك بعد قد حلوات. ويلي الله، ويلي الكعبة، ويلي الحمزة. اخ اخ يا ربي، وين كنت اني؟ محروم. عندكم امتحان اسلامية مو؟ راح اشوف المدرسة مال الاسلامية. ويما يا هاي مدرسة اسلامية ضربت الميك اب والتخم. نعرف شو هسوي. والله لا احط لكم اسئلة تخبل. كتبوا حبايب، كتبوا، كتبوا انساتي. ايه عافية. الله اغنية تعال. اقول لك هو منو يغنيها؟ تعال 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 يا ابن الحلال، هسه توطي مجال. تعال تعال تعال. رب حظي انقلب الدرس الاسلامي اغنية تعال. خلفت خلفت. شنو هاي حمام؟ يلا نسوي له زيارة. يما يما فديت الجمال، فاتة من الاسلامية مو؟ ليش ربي ما رزقنيش وعده؟ ليش يا ربي يا ربي؟ خليني اكتب لها احبك. انا امنيتي اريد اكتب رسالة لوحدة احبك. في ما لا ان شاء الله تنعجبين بيه. Oh my god، معجب سري، ما انا اصدق. مامي لحقيني. انا بحظي طلعت معجبة بيه. ويلي الله، شنو هالصوت؟ شنو هالصوت؟ منو هاي؟ خليه اخبث. اقول لك عاد شو وقت تمر علي للمدرسة؟ ها ما تقول لي؟ يما يما هاي منو دق الباب؟ منو دق الباب؟ الو اقول لك bye، واحد دق الباب علي واني بالحمامات مال المدرسة. Bye. الله ما يبارك، صار كوما مشارب، ولكن الخباثة موجودة. دوم. بالهنا والشفا ان شاء الله تشربوها وتتنعمون بالمية مالتها الباردة. يما بس لا لكفاني. هاي منو فتح الباب؟ يما هاي منو يم المي؟ خل افلت. هوبا يا ربي افلت. الله جدول الأسبوع. خل أكتب يومياتي بدل ما أكتب الدروس. لما لا. هلا هلا بغرفة المدرسين. هاي منو هنا؟ يما. الله لا يجعل ابو ابوك مثل ما شالين ابوها اثنين. اقول والله طيب. شفتي ذاك اليوم إيش يما سوى؟ لك شنو هاللفات. إيه. الله عاجبني اخبث خباثات عمري ما صايرة. والله اليوم لا اخليكم بيناتكم تتعاركون. شوف شو حاسوي. اخ يا ربي. اي والله. اف اف، اقول لك ايش هالريحة هاي؟ اكيد ست سوسن السمينة. اي تعاركوا تكافشوا اي تكافشوا. هاي ست سوسن. تكافشوا تكافشوا تكافشوا. تعاي انت هم تعاي، ما اعرف ممددة قاعدة. اي ايش هالريحة الخايسة؟ هاي ست سوسن، ليش كافي تاكلين؟ باعي جيفتينا عاد. اف. اي تعاركوا تكافشوا. شفتوا من تسوون المعاناة لنا؟ إيه، طالبات. خراب ابليس. شو نسوي بعد؟ هاي ريحة خايسة. اجا دور احرق ام المديرة. يما يا ستار، لا انت بيبية، لا انت جدة، لا انت ام. شنو هاي؟ جنطة. يوم الا ابوك وفلت دوري اختفاء. هبا. شنو هالصوت؟ Oh my God، جنطتي قاعدة تتحرك من مكانها. لا، oh my God، جني جني هنا، جني. مستحيل ما ابقى بهالمدرسة دقيقة. لك هاي قامت الصيغة لفلت. زارا حد ما يباوعني. مداية انا شفاف ما حد ما يباوعني. مداية فلت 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 فلت. كما لا سويتها مزق. خل اطلع برا، الدنيا انقلبت واحترقت. اليوم افلت بسرعة حتى لو شفاف. كما لا يا ستار يا ربي. افلت لك افلت افلت. خرب ريحتهم خرب ريحتهم خرب ريحتهم. كمالا ما اعرف ليش دقوا كمالا. اوبا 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 هنا اوبا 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 اوبا. هاي الجنطة اللي بقيتها حتعيشني كومة. يقد زمال شفاف، اقدر اروح كل مكان. انا الخضراء فتت حتى زورت الانتخابات. اخ اريد اروح اريد اروح. Okay اقف. الله احلى خباثة حسويها. انتظروني بالحلقة الجاية. كما الله.